اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، جتھا ہوسو اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ناظرین کرام، اس ٹائم موجود ہاں گلپور اور دریا نے بالکل قریب۔ ماشاءاللہ انتہائی خوبصورت علاقہ ہے۔ اج تساں کی وزٹ کراساں گلپور بازار نا۔ تے جناب، اے پل تے نال دریا وی چیک کرانے آں تساں کی۔ ماشاءاللہ جی، بارشاں ہوئی دیاں ساونے چ طوفانی، تے دریا چ وی پانی ایک قسم نا طوفانی ہے۔ طوفانی بارشاں دے نال طوفانی پانی ہے دریا چ۔ اور اے جناب والا سڑک ہے، پل ہے، اور اے رستہ ہے نا جڑا، اے جانا آ اسلام آباد، پنڈی۔ پنڈی تو جانے تو پہلے تساں گزری تے جانا پینا سینسا، ترائیاں، سر منڈی وغیرہ وغیرہ، جتنے وی علاقے رستے چ اچھنے انہاں ہی جانا پینا۔ تے ماشاءاللہ اے مناظر چیک کرو، کیا ہی بات ہے دریا نی، سوا کٹ پانی ہے۔ باقی جی اس سائیڈ پر چیک کرو، ماشاءاللہ کتنی گرینری ہی گرینری ہے، کیا ہی بات ہے، کشمیر جنت نظیر ہے۔ اور واہ۔ اے جناب والا پل ہے، سوڑا ہے، ڈبل کراسنگ بڑی مشکل ہونی ہے۔ تے اج نے سفر وچ جناب ساڑے نال ہے باسط صاحب، او اپنا ولاگ بنائی رہے اور تساں کی میں چیک کرائی رہے ہیں دریا۔ پلاں نے حوالے نال تساں باں کہ اے فارغ نے پل ہن۔ ایک ہی سائیڈ ریلا وی اس نا کم تمام ہوئی سکنا، کیونکہ اس نے وی گڈی جانی نا، تے ڈھئی پینی ہے گڈی۔ کوئی نہیں پتہ جی اجے۔ اتھوں کدھرے ماری نے۔ اے جناب والا اتھا بھائی ہور اساں کول پچھنے سن کہ ایک کسے بچی چھال ماری ہے اتھا، تے او نہیں اس نا اجے نہیں پتہ لگا۔ تے دریاب کس نے جلاں اتھا ہے، ٹھیک ہے، اپروں ویڈیو بنی گئی۔ باسط صاحب سناؤ۔ الحمدللہ، اللہ پاک نا شکر ہے جی۔ کیسی طغیانی ہے دریا چ؟ دریا انتہائی خوبصورت ہو جانا جدوں بارشاں ہون، تے ویسے وی دریا ہونا ہی خوبصورت ہے۔ ہاں۔ لیکن اے ہے کہ خطرناک وی ہونا خوبصورتی نے نال نال۔ یہ گل ہے جی۔ اے جناب روڈ چیک کرو۔ ہن جناب اساں جساں گلپور، گلپور بازار وچ، تے اتھے جائی، اتھے نے مناظر تساں چیک کراساں۔ کہنے ہو باسط صاحب؟ آوے والا اساں گلپور چوک وچ کھلتے ہوئے ہیں، ٹھیک ہے۔ ایک رستہ جانا ہے کوٹلی آلی سائیڈ، ایک میرپور آلی سائیڈ تے ایک پنڈی آلی سائیڈ۔ اتھے چوکا نا کوئی نشان نہیں ہے، ایک کوئی بنی گیا چوک، چوک تے پھر تے کوئی نظام ہوئی جانا۔ تے بھائی ہور لائی رہے سیخاں۔ کیا ناں ہے جناب تساں نا؟ فیصل۔ کیا کرنے ہو؟ اساں پڑھنے ہیں۔ کتنی؟ نائنتھ۔ کہڑے سبجیکٹ رکھے نے؟ آرٹس۔ آرٹس۔ اے جناب والا ماحول ماشاءاللہ چیک کرو تساں۔ یہ بازار ماشاءاللہ، ماشاءاللہ جی، گلپور جیڑا ہے نا، ہاں۔ اس نی خوبی یہ ہے کہ اتھے جیڑے مقامی لوگ ہیں، 80% شاپنگ اتھوں ہی کرنے۔ ہاں۔ جبکہ جیڑا ساڑے ولیج نا، گاؤں نا جیڑا بازار ہے، جسی ناڑ آخنے، ہاں۔ اس نے 95% لوگ اتھوں نئی چیز خریدنے۔ یہ ایک خوبی۔ وجہ کیا ہے؟ وجہ دسو۔ وجہ ہے کہ اتھے ملائکہ ایک کالونی ہے، اس کی کافی آبادی ہے۔ اور نال ہی جیڑا اوپر سجن کے گراں ہے، اتنی جنانی گراں ہے، اتھے لوگ اتھے آئی جانے۔ پلس چمکر، سمالا، ادھر بازار شزار گھٹ ہے۔ وہ سارے لوگ اتھے آئی جانے۔ اس کے علاوہ انہاں لوکاں جیڑا نا، آپس چ انہاں کوئی معاملات کیتے نے، پنچایت نی صورت ایک دفعہ انہاں نے معاملات طے ہوئے سے کہ اساں جیڑی چیز جیڑا نا گلپور دی لبھسی نا، ہاں۔ وہ اساں گلپور دی خریدساں۔ اچھا، اچھا۔ باہر نہ جان گے۔ اس وجہ سے انہاں نے تاجر جیڑے نا، وہ بڑے خوش ہے، جبکہ ناڑ نا تاجر عوام پریشان ہے۔ اے جناب، گلپور بازار سے چیک کیتا ہے، نال موسم بھی، واہ۔ پہاڑاں نی کیا پوزیشن ہے؟ پہاڑ۔ گلپور۔ او ایک حادثہ ہویا تے بچے شہید ہوتا ہے۔ ٹائم اتھا اساں آئے ہوئے آں کہ اک لڑکی ہے، سہنسے نی کوئی رہائشی ہے، اس خودکشی کیتی ہے اور اس تو بعد جیہڑی اس نی لاش ہے اجے تک نہیں لبھی ہے۔ اس ٹائم جناب اساں موجود ہاں نلا جیہڑا جنڈیگالہ نے مقام پر پل ہے، اتھے گلپروں اس لڑکی چھال ماری تے اس تو بعد جناب اس نی جیہڑی باڈی ہے، اس نی تلاش جاری ہے، ریسکیو نا جیہڑا عملہ ہے او تلاش کری رہیا۔ تے اساں اس ٹائم ڈگار برج اپر موجود ہاں۔ تے عباس صاحب، اے کیا واقعہ پیش آیا؟ عباس، اساں ایکسپلین کرسو کہ تساں کول کیا اطلاع آیا؟ سر، ساڑے کول اے اطلاع آئی ہے کہ کوئی فیملی میٹر نی وجہ دی لڑکی خودکشی کرنے آئی، لیکن مقامی لوگ اتھے کچھ عورتاں اور بچے موجود سے، جنہاں نے سامنے واقعہ پیش آیا۔ انہاں جیہڑا ہے نا اس لڑکی روکنے نی کوشش کیتی، بلکہ ایک بچہ دوڑی تے اس کول گیا، جس اس اپنا موبائل اور اپنا دوپٹہ تھمائی تے دریا چ چھلانگ لگائی اوڑی۔ ٹھیک ہے۔ جس تو لوگ جیہڑا ہے نسی تے مولی تک او باڈی، دریا نی سپیڈ بہت تیز ہے، سپیڈ اپر اک دم تساں کیمرہ مارو۔ اے جناب تکی سکو۔ بہت زیادہ تیز ہے، جس نی وجہ سے جیہڑا ہے اس لڑکی نی باڈی دو تو تین دفعہ جیہڑا ہے او سامنے آئی، بلکہ جیہڑا ڈگار برج ہے اتھے جدوں لڑکے کھلتے نے سے اس دی پچھے جیہڑا برج ہے۔ ٹھیک ہے۔ اتھے لڑکا ایک تعداد کوئی نہیں سی ریسکیو ٹیم نی، صرف ایک لڑکا سی، ورنہ اتھے او باڈی جیہڑا ہے پوڑی گھننی ہے۔ کیہڑی جگہ؟ ڈگار نار جیہڑا برج ہے اوپر۔ ہاں، اتھے۔ پھر اتھوں لڑکے جیہڑا ہے واپس اتھے آئے، اتھے اچھی تے ہن کھلی رہے۔ ہلے تک اے آ کہ جیہڑا نا اتھوں باڈی نہیں نکلی، جیہڑے لوگ تکنے لگے نے انہاں نی نشاندہی نے مطابق ہلے تک۔